اتھا کتنے کوئی قسم نے پھل نے بوٹے لائے ہوئے نے؟ اساں کول 29 قسم نے، آڑو ہے، جی۔ لوکاٹ ہے، جی۔ اس تو بعد بادام ہے، بادام۔ چیکو ہے، جی، جی۔ کھوڑ ہے۔ بالکل۔ اساں کول 12 ورائٹی نے امب لگے ہیں۔ 12 ورائٹی نے؟ 12 ورائٹی نے۔ اساں کول الاچی نا بوٹا لگے ہے۔ الاچی نا؟ الاچی۔ ماشاءاللہ۔ کیڈا زبردست سوہنا ٹینڈا۔ ٹینڈا لگے جی۔ ماشاءاللہ جی، زبردست۔ اے سر سندھی کیلا ہے۔ جی، بسم اللہ الرحمن الرحیم۔ امید کرنے آں جیہڑے بندے اساں تکنے ہو لگے، می کے بھائی لیاقت ہونے، او سارے ٹھیک ہوسو۔ اج اساں انشاءاللہ جائی رہے آں پنگڑیلا نے مقام اپر، اتھے ایک تازہ سبزیاں نا باغ ہے۔ بندہ وے ملتان نا، اس اتھے زمین ہندی وی ہے ٹھیکے پر، کہ اس سبزیاں راہیاں۔ کہ زبردست چیز ہونی ہے، تازی چیز، کہ دیسی چیز بڑی زبردست ہونی ہے، کیونکہ انہیں کیمیکل کوئی لگیا ہونا، دوائیاں کوئی لگیاں ہونیاں، کہ صحت واسطے بڑی زبردست چیز ہونی ہے۔ کہ ہن اج انشاءاللہ اتھے جلساں، تساں پورا باغ وی وزٹ کراساں، تساں لوکیشن وی پاساں، جیہڑے بندے اتھے نے او جے تکنے او لگے، جیہڑے خواہشمند ہن کہ اساں جس طرح پرانیاں چیزاں ہونیاں سن، گھریں لوک لائی کے کھانے ہونے سن، اوہے جی چیز اساں دوبارہ ملے۔ کہ اج انشاءاللہ اج اساں او اساں جگہ دساں جتھوں اساں گھر نی سمجھی گھنو کہ چیزاں ملسن، سبزیاں، فروٹ وی ہین انہاں کول، تے انہاں نال گل بات وی جلی کراساں۔ کہ اے ہن اساں پنگڑیلا پجے ہاں، نیو خان ہوٹل ہے پر سابقہ اے اساں نا ہوٹل سی، اے والد صاحب رکھی رکھیا ہوا ہے 1990 چوں نی گیا 2012 تک۔ تے کافی مشہور ہوٹل ہونا سی اتھے نی، خاص کری او جڑی کہ چاہ بڑے بڑے دوروں لوک کھانے واسطے او جڑی کہ چاہ پینے واسطے اچھنے ہونے سن۔ پھر اے اساں بیچی گئے اور پھر بزرگاں کم کاج کیتے، لیکن اتھوں بڑی شہرت ملی بزرگاں کی، اللہ بڑی عزت دتی ہے انہاں کی۔ تے ہن اساں خاص پنگڑیلا بازار پجنے آلے آں، جتھوں باغ نا راستہ جانا وے، او اسے مکمل لوکیشن وی پائی چھوڑنے آں، کیونکہ پھر آسانی ہوئی جانی ہے اس چیزے لوڑنے واسطے۔ اے مین بازار ہے، اگر تساں میرپرا نی سائیڈوں اچھنے ہو لگے وے، تے تساں اتھوں سجی سائیڈ اپر جانا ہوئے، اے چڑھائی جی ہے۔ اج گرمی تھوڑی زیادہ سی، راتی بارش وی ہوئی ہے، 2 گھنٹے بڑی شدید بارش سی، لیکن اس نے باوجود وی ہن دھپ چڑھی وی ہے کہ پھر وی تپش اوہے جی ہے۔ اے جا سامنے تساں گھر تکنے ہو لگے وے، اے ماڑے ابو نے خالو نا وے، تھندار محمد رفیق مرحوم، اے انہاں نا گھر ہے۔ تے اس اگلی جگہ کی آخنے نا گڑھ ہے۔ کہ جڑا اے باغ موجود ہے، او گڑھ موجود ہے، گڑھ نے مقام پر۔ اتھا وی کافی لوک خوشحال ہن، انگلینڈ خاص کری کے زیادہ تر بندے گئے ہوئے ہن۔ مسجد وی او سامنے تکی سکنے ہو، بڑی خوبصورت مسجد ہے۔ اس تو علاوہ کوٹھیاں وی تساں تکی سکنے ہو کہ تساں اندازہ لائی سکنے ہو اتھے نے بندیاں نا لیونگ سٹائل ہے جڑا، او کیہا جیا ہونا چاہینا ہوئے۔ اے تکی نو جی بارش راتی لتھی ہے، تے اتھے نکاسی نا سسٹم کونی، اتھے ہمیشہ ہی جلے بارش لے، اتھے پانی کھلتے ہی ہونا وے۔ ویسے اساں، میں کیا بھائی لیاقت ہور پھرنے رہنے ساں موٹر سائیکل پر، خاص کری کے جدھر کوئی جانا ہوئے یا کوئی اس طرح فلم بنانی ہے کسے نی۔ اج گرمی وی ایسی کہ راستے وچ اک دو کم وی ہین او، اس وجہ نال میں اج اس رکی کار اپنی جیڑی ہندی وی ہے ساں، او ہی نہیں آندی ہے کہ چلو گرمی وی ہے تے چلو بچت وی ہوسی۔ اے باغ آئی گیا جی، ہن تساں اتھوں اگے دسنے آں۔ ہن اساں آئی گئے آں باغ وچ، تساں راستہ وی مکمل دسیا ہویا ہے، جے تساں اچھنا ہووے بنگڑیلے وچوں کہ روڈ اپر چڑھنا ہووے۔ ہن اساں باغ وچ آئی گئے آں، اساں جلنے آں اندر، تساں سبزیاں وی ساریاں دسنے آں جیڑیاں لگیاں ن بوٹیاں نال، خاص کری کے پھر او وی تساں دسنے آں کہ ہن تساں تکو ڈرون ویو۔ ہاں جی، تساں سب توں پہلے اساں کیا چیک کراسو؟ اساں سر اپر مرچ لگی ہے۔ تے اس تو بعد تلے سبزیاں کافی رنگے، رنگ برنگے، کدو، کھیرا، ٹنڈا، کریلا، بھنڈی۔ جی۔ سب قسم نی لگی ہے اساں کول۔ اس نا سائز چھوٹا کیاں ہوئے؟ اے دیسی مرچ ہے، اے ڈوڈا مرچ اس کی آخنے۔ جی۔ عام طور اچاراں چ پینی ہے۔ صحیح۔ اساں تساں کی دوئی مرچ وی دساں، لمبی وی۔ اساں کول ترے ورائٹی نی مرچ لگی ہے۔ صحیح۔ اے زیادہ تر لوگ اچار واسطے پسند کرنے، دالی ہونی ہے۔ جی۔ اے چلنی اچار وچ زیادہ۔ صحیح۔ کھائی چیک کراں؟ چیک کرو، ہے دالی ہونی ہے۔ واقعی جی دالی ہے، میں آخیا آواز نہیں دالی ہونی۔ صحیح ہے۔ اے کنے مہینے نی فصل ہے؟ اس کی آخنے سٹھڑا مرچ۔ اے 60 دناں تیار ہونی ہے۔ تے اس تو بعد پھر پھل دینی رہنی ہے، 2، 4 مہینے۔ اے جڑا نا اتھے، اے آزاد کشمیر نے علاقے ٹھنڈے نے، اتھے زیادہ ٹائم دینے، لیکن پنجاب پہ تھوڑی دینے، اساں پنجاب تے آنے فصل۔ ٹھیک ہے۔ جڑا باقی مرچاں آنے نا، اتھے نہیں پے، اے لاہور تے گوجرانوالے تے باقی فصلاں نے۔ صحیح ہے۔ جی، جی۔ زبردست۔ بن جلنے آں، جڑی نا بن فصلاں لائیاں نا، سبزیاں خاص کری کے، او اسیں چیک کرانے آں۔ جزاک اللہ۔ اے بھائی جی، ہن کھوہ دسو، اے کھوہ بنتے ہے پرانا جس طرح کھوہ ہونا سی، لیکن اس نے وچ موٹر انہاں فٹ کیتی ہوئی ہے کہ جڑا اے پورا ایریا ہے باغ نا، تقریباً 35، 40 کنال ایریا ہے کہ اتھوں ہی پانی سارے پاسے لگنا ہے۔ اتھوں انہاں پیپ شیپ لائے ہوئے نے۔ ہن ساں کھوہ تکی کنو۔ زبردست تھلا جا وی بنتے ہے، جس طرح پرانے ہونے سن تھلے، انہاں تھلیاں پر لایا ہونا سی بوکا جا وی، اتھوں پانی لوگ بھرنے ہونے سن۔ اے بوٹا وے جی، پپیتے لے لو، پپیتے۔ اے بوٹا تساں تکیا پپیتے آنا کہ پنجاب ہی جاؤ نا، او بڑے شاطر ہونے پنجاب نے بندے، خاص کری کے کہ انہاں پپیتے لائے ہونے کہ تیز تیز آخنے، "پپیتے لے لو، پپیتے لے لو، پپیتے لے لو۔" لوگ سامنے آنے، "پپیتے لے لیو۔" کہ پھر جسلے پتہ لگا کہ آنے جی، اے کہ پپیتے نے۔ ہن جلنے اگے، اے سائیڈ تساں دسنے آں، اے کھیرے لائے ہوئے نے سارے۔ کہ ہن گل وی کرنے آں، جڑے اتھے نے جنہاں باغ رکھیا ہے، انہاں کی وی ہن نال نال رکھنے آں، او وی ساری چیزاں دسن کہ کیڑی کیڑی سبزی انہاں لائی ہوئی ہے۔ اللہ دتہ صاحب اتھا او۔ ہاں جی، ہن جناب باؤ، اے کیڑا کھیرا ہے؟ اے سر دیسی کھیرا ہے۔ اے اساں اس دفعہ شیڈاں پر لایا، جیڑا پہلے ہونا سی تلے خراب ہوئی جانا سی۔ ٹھیک ہے نا، اساں اتھے نواں جدید سسٹم شروع کیتا۔ آہستہ آہستہ انشاءاللہ سبزیاں نے اگے کم اساں ودھانے جانے آں کہ لوگاں کی اتھے سہولت ہوئے۔ جی۔ یہ ہے کہ تازہ لبھے، سستا لبھے، لوگاں کی تھوڑا ریلیف بھی لبھی جانا اتھے۔ جی، جی۔ اساں ہور بھی ہے کہ انشاءاللہ اساں کافی چیزاں ودھانے پے سبزیاں نا۔ یہ گل ہے۔ انشاءاللہ لوگاں نا بھی اساں نال تعاون ہوسی، اساں بھی لوگاں نال تعاون کرساں انشاءاللہ۔ بالکل، یہ گل ہے کہ اے کتنے مثلاً ٹیمے وچ اے پھل دینا شروع کری چھوڑنی ہے؟ اے ہے کہ 45، 50 دناں دے بعد پھل دینا شروع کری گھننے۔ اے ہے کہ 2، 2.5 مہینے نے کھیرا فصل ہونا۔ کہ اس تو بعد جسلے تیار ہوئی جانا، کہ اس تو بعد کیا انہاں نا روٹین ہونی ہے کہ پھر کتنے دن بعد تساں لانے ہو؟ اے ہے کہ ایک دھیاڑے چھوڑی کے نا، دوسرے دن چنائی کرنے، ایک دھیاڑے چھوڑ دینے، پانی لایا، پھر دوئے دھیاڑے پھر چنائی کیتی۔ اس کا مطلب ہے کافی پھل دینی ہے۔ جی، اے پھل دینی ہے۔ زبردست۔ کیونکہ پرچایا ہے نا، زمین تلے ہوئے تو پھر خراب ہو جانا ہے نا۔ ٹھیک۔ جی ہاں، جی ہاں۔ صحیح ہے۔ جی ہاں۔ کیا ہن اگے اساں کیا دسو اساں نے تکنے آلیاں کی، کیڑی سبزی ہے؟ بھنڈی دسنے آں، کریلا دسنے آں، کدو دسنے آں۔ اساں کولو مرچ لگی ہے، سبزیاں انشاءاللہ کوئی چھ ست لگے ہیں۔ جی، جی۔ جی، ہن ہور نویاں وی لانے پے آں۔ صحیح ہے۔ جی ہاں۔ چلو جی، ہن جلنے آں اگے، اگے وی تساں دسنے آں سبزیاں۔ ہاں جی، اللہ دتہ صاحب، اس نے بارے ہی۔ اے سر کدو ہے، دیسی کدو، ٹھیک ہے نا؟ اے باقی سب علاقہ کدو لگیا، ایک 2، 4 کنال۔ جی۔ تے اے وی انشاءاللہ پھلنا پیا اتھے۔ کیا اے وی کتنے ٹائمے وچ ہوئی جانی ہے؟ اے وی جڑا ہے نا، فصل ہے بہت لمبی ہے، اے تیار 50، 60 دناں چ ہونے، لیکن اے 4 مہینے، 5 مہینے چلنا رہنا۔ چلنا رہنا ہے۔ جی ہاں، ماشاءاللہ۔ کدو ہی گیا، دیسی توری لمبا ٹائم ہے۔ ٹھیک، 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 جی ہاں۔ صحیح ہے۔ جی ہاں۔ اس نے کیا ریٹ ہیں؟ اے وی چلو نال نال بائی چھوڑو اساں نے تکنے آلے کی۔ ریٹ اے ہے کہ اساں نہ بازار تے 20، 25، 10 گھٹ ہونا ہے۔ ٹھیک ہے۔ اگر بازار 100 ہوئے تو اساں 80 دینے، اگر بازار 50 ہے تو اساں 40 دے چھوڑنے آں، 30 دے چھوڑنے آں۔ زبردست، جی ہاں۔ زبردست، زبردست۔ اے بازار تے 10، 20 گھٹ دینے اساں ریٹ۔ زبردست۔ تے نال اے ہے کہ دیسی وی ہے نا، اگر زیادہ وی دیاں تو فیر وی دیسی ہے نا ریٹ پر۔ اک ہور گل وی چلو نال ہی بائی چھوڑو کہ تساں اتھے صرف پانی شانی لانے ہو کہ کوئی ہور سپرے، کھاد شاد نا استعمال وی کرنے ہو؟ پانی لانے آں، لیکن کھاداں بہت کم استعمال کرنے۔ سپرے ہونا چلو جی کیڑا مکھی، گرمی ہے نا، اس وجہ تھی۔ تے باقی بس ضرورت، زیادہ استعمال نہ زیادہ استعمال کرنا۔ زیادہ نہیں۔ بالکل، اے اس نا مطلب ہے صحت واسطے زیادہ کافی کیمیکل، اے نقصان دہ زہر جیڑی ہے نا، اے جس ویلے کوئی چیز کھانے ہو تساں واسطے او زہر ہے نا، اے اگے نقصان دینے ہیں۔ ایہہ گل ہے، جیڑی منڈیاں وچ ہونیاں نا، او چیزاں خاص کری زہر آلود ہونیاں زیادہ ہے۔ جی، اے چیز ہے جی بالکل دیسی، اس نے فوائد ہی فوائد ہیں، نقصان کوئی وی نہیں اس نا۔ جی ہاں۔ ہن جلنے آں اگے، اگے وی تساں جیڑی کوئی اگے تساں کی بھنڈی دسنے آں جی۔ اگے اچھو جی، ہن اگے دسنے آں اساں بھنڈیاں۔ ہن تساں دسنے آں بھنڈیاں بوٹیاں نال لگیاں۔ رنگ دے ویکھے سہوندے، چھڈ پردیساں نوں، چنگے اپنے وے دیس ہوندے۔ چھڈ پردیساں نوں، چنگے اپنے وے دیس ہوندے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ او رب سچے لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ اسی شوق توں سجنا وچھڑے نہیں، کجھ ساڈیاں وی مجبوریاں نے۔ اسی ہاں پردیسی لوک وے، اسی ہاں پردیسی لوک وے، اساں کرنیاں نت مزدوریاں نے۔ او رب سائیں لکھ چھوڑی روزی وچ پردیساں دے۔ ہاں جی، اللہ دتہ صاحب۔ اے ساری بھنڈی لگی ہے وے۔ جی۔ 2 کنال۔ 2 کنال، ٹھیک ہے۔ اے اساں کول اس ویلے پھلنی پئی ہے۔ جی۔ تے اے لوی بھنڈی سوہنی زبردست۔ ماشاءاللہ جی، زبردست ہے، تکی سکنے ہو جی۔ لوی، کوئی پکی وی نہیں، کوئی کچھ نہیں۔ تساں اچھو۔ بڑا سوہنا ستھرا ماحول۔ جی۔ تے دیسی پانی نال آیا ہے، کھوہ نے۔ یہ گل ہے، مٹھا پانی ہے، مٹھی سبزی ہے جی۔ جی ہاں۔ اے تے کہنا، کچی سی بھنڈی کھاؤ جی۔ یہ گل ہے۔ بڑی صحت واسطے ٹھیک ہے۔ یہ گل ہے، سبزیاں زیادہ جیڑی کچیاں نا، او فائدہ مند ہونیاں نے صحت واسطے، اس میں وٹامن بڑے ہونے نے۔ اے سارا انشاءاللہ پھلنی پئی ہے۔ جی۔ تے بڑا اے پھر کتنا عرصہ ہوئی گیا اسی لگے آں، کہ کتنا عرصہ چلسی اے بھنڈی؟ 3 مہینے ہو گئے۔ 3 مہینہ بعد پھل دینی ہے؟ اے 2 مہینے بعد۔ ٹھیک ہے، ہن مہینہ ہوئی گیا تساں اسی اے پھل لانے۔ لانے آں۔ جی ہاں، اے ہور 2-4 مہینے بڑا قد ہو جاسی، 7-8 فٹ بھنڈی لگی جاسی۔ صحیح ہے۔ جی کہ ہاں۔ پھل دینی رہسی؟ پھل دینی رہسی۔ ماشاءاللہ۔ اے جڑا ہے نا، 9ویں 10ویں تک چلی جاسی۔ بالکل، ماشاءاللہ، جی ہاں۔ زبردست۔ اے کیونکہ اے وی لمبی فصل ہے۔ اے ہے کہ اتھے اساں اے آکھنا ہے کہ لوگاں کی اس چیز نا شعور ہوئے کہ اپنیاں فصلاں لائن وی صحیح تے اے مشورہ وی لوگاں کولوں گھنن۔ دوا اے چیز ہے کہ اتھے وی اساں آخنے آں کہ اچھن لوگ خریدن سبزی، دوا مشورہ وی لیون۔ اے ہے کہ اج کل جس طرح مہنگائی نا سسٹم جائی رہیا نا، جی۔ اگر ہر بندے اپنی گھر سبزی لائی ہووے یا کھیت جس طرح اجڑے پے نے اتھے، کھیتاں کی تیار کرائن، جس طرح ہن اے زمیناں پہلے بنجر سن، اج آباد ہن۔ جی، جی، بالکل۔ اے ہے کہ انہاں تو سمجھ نہیں لگنی کہ پہلے بنجر سن یا اج تو 20 سال پہلے، 50 سال پہلے آباد رہے ہیں۔ یہ گل ہے، جی ہاں۔ تے اے ہے کہ ایک علاقے نی خوبصورتی، لوگاں کی سہولت ہوئی جانی ہے۔ بالکل، یہ گل ہے۔ سبزیاں نال۔ تے اے ہے کہ جیڑی پنجاب تی سبزی آونی ہے، جی ہاں۔ 2 دن، 4 دن تی اتھوں لتھی ہوئی، پھر اتھے آئی، مہنگی لبھی، پھر خراب ہوئی ہوئی۔ تے اے ہے کہ اتھے نی دیسی سبزی اگر ہوئی جائے، پھر اگر ایک مسئلہ ہور وی اتھے ہے، اگر زراعت آزاد کشمیر نے جتھے کچھ لوگاں کی سہولیات دے، آگاہ کرے، جنہاں اساں جس طرح فارمر ہاں، زراعت کی پتہ ہی کونی اتھے کوئی سبزی ہے یا نہیں۔ جی۔ اگر اے ہیلپ کرن یا طریقہ کار دسن، ہوئی سکنا کم ودھی سک جانا ہے۔ جی ہاں۔ اگر اساں 10 من فصل کاشت کرنے آں، 20 من، 30 من ہوئی جائے، لوگاں کی ہور فائدہ ہوئی جانا ہے۔ جی ہاں۔ تے اس مقصد تے اساں نا یہی مقصد سی کہ لوگاں کی تھوڑا آگاہ ہوئی جائے کہ سبزیاں اساں اپنے علاقے چ، آزاد کشمیر کاشت کراں۔ جی، جی، جی۔ یہ گل ہے، واقعی اتھے اساں جڑے لوک آں اتھے رہنے والے، جی ہاں۔ او اس چیز کی اتنا کونا ترجیح دینے کہ پھر بعد وچ اساں لوڑنے آں، یار کاش کوئی گھر ہے نہیں، کوئی سبزی اساں لبھی جائے، کوئی دال ہوئی ہے یا کوئی اس طرح کوئی چیز ہوئی ہے۔ کہ تساں بڑا اچھا پلیٹ فارم ایک مہیا کیتے ہے اتھے مڈ بینسی نے اندر، کہ جڑے بندے اتھے رہنے نے، او اتھوں اچھی کہ چیزاں ہنی سکنے نے، کہ بازار ریٹ چوں ہی گھٹ۔ گھٹ، جی۔ اساں اتھے ہن 35، 40 کنال زمین آباد کیتی ہے، انشاءاللہ اساں ودھانے جانے آں سسٹم کافی۔ جی، جی۔ تے اے ہے کہ سبزی ہور اگر گروتھ اس علاقہ پورا اساں نے کاکڑا کراس ہوئی گیا، جی۔ پیر گلی، جی۔ اے اسلام گڑھ، اساں پورے کی کور کرنے پے ہاں۔ اگر ایک ہور وی اگر آزاد کشمیر نے زراعت اساں کی تھوڑا سہولیات دین، اساں ہور زیادہ ودھائی سکنے آں کاروبار کی۔ بالکل۔ اے ہے کہ ہن جیڑی پنجاب تو اتھے، اتھوں 10 روپے نی، اتھے 50 روپے نی لبنی ہے، اگر اتھوں ہی 10 نی لبھی جائے، لوگاں نے 40 بچنے نا۔ بچنے، بالکل صحیح گل ہے سن۔ او 40 اگر تساں بچے کی سکول فیس، چار دیہاڑے گزر جانے، 10، 10 روپے وی دیو نا۔ بالکل یہ گل۔ او بچت ہوئی جانی ہے۔ پھر اے دیسی سبزیاں۔ جی۔ اس نا ایہو فائدہ ہے۔ یہ والا آزاد کشمیر نی حکومت کی جڑی خاص کری زراعت نا محکمہ، اسی چاہینا کہ کوئی سہولیات دین۔ چلو، اساں نے بندے کہ اتھے اتنا اس چیز نا شوق نہیں رکھنے، لیکن جڑے تساں او محنت لیبر مارکا لائن نا۔ کوئی جڑے جس نے فیملی نے 10، 10 بندے نے غریب لوگ ہیں، جی ہاں۔ انہاں کی اگر پیسے دینے نال انہاں کی آکھن، اے تساں کاروبار دینے آ، لاؤ، بالکل۔ اپنے بچے پالو، پھر نہ منگیا پیسے اساں کولوں۔ یہ گل ہے، جی ہاں۔ اے آ کہ کسے 10,000، 20,000 دے چھوڑیا، تے او ہور ہوئی جانا، یارا، مزدوری نہیں کیتی، کچھ نہیں کیتا، تے پیٹ پلنا ہے۔ اس آخو، اے لے بھائی، کاروبار کرو، کھیتی لانے ہو، جو کچھ کرنے ہو۔ جی، جی، بالکل۔ اب اے ہے کہ آزاد کشمیر نے وچ لوگ خود کفیل ہوئی جاسن۔ بالکل، یہ گل ہے۔ اے ہے کہ ایگریکلچر نے لحاظ نال تو خود کفیل ہوئی جاسن نا۔ جی ہاں، جی ہاں۔ تھوم ہوئی گیا، پیاز ہوئی گیا، جس طرح ادرک مہنگی ہونی، اتھے کاشت ہوئی جانی ہے، کامیاب ہے۔ جی ہاں۔ کدو، کھیرا، ٹنڈا، کریلا، اس ویلے ٹماٹر نا ریٹ ہائی ہے۔ بالکل ہائی ہے۔ اتھے ہر بندے اپنا اپنا کھیتاں وچ لایا ہوا ہے، یا اتھوں اساں لانے آں، لوگ لے جانن، فائدہ ہے نا لوگاں کی۔ ہاں، چلو، بیچن نہ بیچن، گھر ہے نا کہ خرچہ چلی جائے نا۔ جی۔ اتنا کہ کچھ کری سکنے نے بندے۔ جی، گھر کوئی جگہ بنائی گیا، اتھے ٹماٹر، بھنڈی کوئی ہے یا کوئی ہویا کہ گھر ہے نا، چلو، کوئی دو ڈنگ نا نظام چلی جائے۔ 100، 200 بچ جانا ہے نا۔ بچی جانا، بالکل یہ گل۔ پھر لوگ آخن جی مہنگائی، مہنگائی، پھر مہنگائی آپو اساں بنائی ہے نا جی، کم کرنے نا۔ جی ہاں۔ اس طرح ہی ہے۔ جی ہاں۔ جس جگہ اے انہاں بھنڈی لائی وی ہے، اج چوں 5، 7، 10 سال پہلے اتھا اے گراؤنڈ ہونا سی، اسی اساں آخنے ہونے ساں ٹالی والا گراؤنڈ، پچھلی سائیڈ ٹالیاں ہونیاں سن، کہ اس سائیڈ پچھے اٹ ہونا سی کیپر والی سائیڈ، کہ اتھا اساں بڑا عرصہ کرکٹ کھیلنے رہے ہاں۔ کہ اج اگر اتھا اساں آئے ہاں، اساں آپوں اے جگہ مثلاً پچھانی نہ سکے کہ اے اوہی جگہ کہ جتھا اساں کھیلنے رہے ہاں، او نیچے جگہ، لیکن تکی نو انہاں اپنی محنت نال کتنا کچھ اتھا بنائی چھوڑیا کہ چلو ہن جلنے اگے، اگے وی انہاں نال گل بات جاری رکھنے آں۔ اے سارا اساں کول ٹنڈا لگیا ہے۔ جی۔ جیہڑی پہلے تساں بھنڈی دسی ہے نا، او ختم ہوسی، پھر اس تو بعد اے بھنڈی لگی ہے جیہڑی تلے، جی۔ اے تیار ہو جاسی مہینے بعد۔ صحیح ہے۔ اے ہے کہ اساں جیہڑی فصل اک ختم ہونی ہے، دوسری تیار ہو جانی ہے، دوسری طرح تیسری تیار کرنے آں۔ اے ہے کہ سٹیپ بائی سٹیپ فصل اے ہے کہ چلنی رہے۔ چلنی رہے۔ لوگاں کی سبزی مہیا ہونی رہے، اک دو آہستہ آہستہ۔ جی۔ اے ٹینڈا وے، جی، جیہڑا ٹینڈا۔ اپر تک سی، او کدو ہے؟ او کدو ہے۔ او کدو ہے جی، لمبے جیہڑے ہونے نے، کہ اے ٹینڈا وے گول۔ اے جس طرح کہ اے اساں تکی سکنے کیڈا زبردست سوہنا ٹینڈا۔ ٹینڈا لگیا جی۔ ماشاءاللہ جی، زبردست۔ اس نی فصل ہن اے ہے کہ اینڈ ہوئی ہے، اس کی 2 مہینے تے پھل لگاتار دینا پیا ہے۔ 2 مہینے ہوئی گئے نے؟ جی ہاں، جی ہاں۔ ماشاءاللہ۔ اس نا بڑا ذائقہ ہونا جی، اس نے نال بائی کہنا کھاؤ نا، چھولیاں نی دال۔ چھولیاں نی دال۔ ہاں۔ کمال ہی ہوئی جانا، کیا خیال ہے؟ جی ہاں۔ او ہن پہلے ہونا سی نہیں، آخنا سی جی بکرے نا گوشت بہوں، ہن بکرا مہنگا ہے، چھولے نی دال ہی چلنی ہے۔ یہ گل ہے، جی ہاں، جی ہاں۔ اے جیہڑا تساں تکی رہے ہو، اے شیڈ جا بنایا نے، اے بنایا نے کریلیاں واسطے۔ اے نیچے اے بیلاں لائیاں نے کریلیاں نیاں، اے لے بڑیاں ہوسن، اے اس نے اپر پھر جالا باسن، کہ جالا بائی گیا، پھر بیلاں اس نے اپر آئی جاسن۔ ماشاءاللہ تساں کوئل نی آواز وی بجھو، کیڈا خوبصورت دلکش گاؤں نا ماحول ہے جیہڑا۔ اے سر سندھی کیلا ہے۔ جی۔ اے جیہڑا اس نا قد جیہڑا ہے نا، 3 فٹ، 4 فٹ۔ اس نے اے ہے کہ ہائٹ تھوڑی ہونی ہے، ترٹنا نہیں ہے۔ جی۔ جیہڑا لمبا بہت کیلا ہوئی جانا نا، او ترٹ جانا جکھنا نال۔ اس نی پیداوار وی زیادہ ہے۔ جی۔ اے سال وچ جیہڑا ہے نا، کافی پھل دئی جانا ہے۔ اساں اس نے جسلے ختم ہونا ہے نا، نواں اے بچہ تیار کرنا ہے۔ جی۔ اے اساں کول اے 1 سال نے پیداوار ہے۔ اے 1 سال نے بوٹے نے؟ جی، جی۔ ماشاءاللہ۔ جی، اے بڑی پیداوار دینا پیا اتھے۔ جی، اتھے سندھی زیادہ کامیاب ہے، دیسی کافی اچے ہوئی جانے نا۔ او، اے آندھی طوفان نی وجہ تے ترٹ جانا ہے نا۔ جی۔ اے فائدہ اس نا اے ہے کہ پھلی اس نی چاہے چھوٹی ہے، لیکن اے ترٹنا نہیں بوٹا۔ جی، بالکل۔ اس نا قد چھوٹا ہے، اے پھل وی جلدی دینا ہے۔ جی، جی، بالکل یہ گل ہے جی۔ ایسا تاں کسے نے اتھے وی۔ اے پھر اللہ دتہ صاحب، اے تساں تیار کسا کرنے ہو؟ اے اساں جیہڑا ہے نا میرپور منڈی وچ سٹوریج، جی، اے چھوڑنے آں۔ اچھا، اے پھر او تیار کری اگے بیچنے نے؟ جی، جی۔ ٹھیک ہوئی گیا۔ اتھے اے ہے کہ او پیٹیاں وچ بڑا ٹائم۔ جی، جی۔ اساں لنگور کافی ہو جانے نا ہر سال۔ اس دفعہ اساں روزیاں وچ کوئی 10، 15 لنگور میرپور بھیجے ہوئے۔ جی، جی۔ تے تساں اتھے کتنے کوئی قسم نے پھل نے بوٹے لائے ہوئے نے؟ اساں کول 29 قسم نے، آڑو ہے، جی۔ لوکاٹ ہے، جی۔ اس تو بعد بادام ہے، بادام۔ چیکو ہے، جی، جی۔ کھوڑ ہے۔ بالکل۔ اساں کول 12 ورائٹی نے امب لگے ہیں۔ 12 ورائٹی نے؟ 12 ورائٹی نے۔ ماشاءاللہ۔ جی ہاں۔ اساں کول جاپانی پھل وی ہے۔ جی۔ انار وی ہے، امرود وی ہے، سیب وی ہے، کیلا ہے، مالٹا، ست نسل نے۔ صحیح ہے۔ او وی اتھے بیچنے ہو کہ او وی باہر بیچنے ہو کتھے؟ اساں اتھے جیہڑے نا لوکاں کی سوغات دے چھوڑنے، یاراں دوستاں کی۔ گفٹ نے طور پر؟ گفٹ نے طور، فروٹ اساں کونا بیچنے۔ ٹھیک ہوئی گیا۔ اساں کولوں فروٹ علاقہ پورا تکو جی کافی لگے ہے۔ جی۔ انجیر ہوئی گیا، اساں یاراں دوستاں کی کھوال چھوڑنے آں۔ جی، جی۔ جی ہاں۔ انجیر لگے اسی ہن، ظاہر ہے موسم ہے۔ جی ہاں، جی ہاں، موسم ہے نا اس نا۔ جی ہاں۔ انجیر نا۔ جی ہاں۔ اے اساں کولوں پالک لگی ہے، مرچ، اے ہن اے دو چار دناں بعد تیار ہو جاسی ہے پالک۔ پالک۔ جی ہاں۔ صحیح ہے۔ اس نے وچ مرچ، اے پالک ختم ہوسی، مرچ تیار ہو جاسی۔ جی۔ اے ہے کہ ایک زمین تے دو فصل۔ بالکل جی، تساں اپر دسی ہے مرچ، او مثلاً پھل دینی ہے لگی وی۔ جی، او دینی ہے، او ختم ہوسی نا، پھر اے تیار ہو جاسی۔ ٹھیک ہے۔ ترے سٹیپ بنائے۔ تساں نا مثلاً جیہڑا کم ہے، او رکنا نہیں لگا، کیونکہ او اتھوں ختم ہوسی، اے تیار ہوسی، تساں اے بیچنا شروع کری چھوڑسو۔ جی، جی۔ زبردست، زبردست۔ اساں ہن نویں فروٹ وی اتھے آہستہ آہستہ لانے پے آں، اے بادام ہوئی گیا، کافی جیہڑا چیزاں اتھے ٹھنڈے علاقے نال سیب ہوئی گیا۔ جی، جی۔ اے کاشت کرنے پے آں، آڑو ہوئی گیا۔ یا، اے واقعی اے گل صحیح ہے، سنیے ٹھنڈے ایریے نے۔ ٹھنڈے ایریے نے، لیکن اے ہے کہ اتھے ٹھنڈے ایریے نی نسبت اتھے 50، 60% پھل دینا ہے۔ ہوئی جانا ہوئے۔ جی ہاں۔ زبردست، زبردست۔ صحیح گل ہے۔ ہن جلنے آں جی اگے، اگے وی تساں وزٹ کرانے آں باغے نا۔ پچھلے سال بوٹا تھوڑا لمی مرچ۔ اے تساں تکی سکنے ہو جی، امب لگیا انہاں نا، جس طرح کہ انہاں بایا ہوا ہے۔ بندے نے کہا، میں تکیا۔ امب چوں بعد اے مرچاں لگیاں جی لمبیاں، اے خاص کری کے چاڑے وچ زیادہ استعمال ہونیاں ن۔ تساں چار وغیرہ اس بائی سکنے ہو اس نے نال۔ کہ جس طرح کہ اللہ دتہ صاحب بایا کہ کتنی قسم نے امب بائے نے جی؟ اساں کولوں 12 قسم نے۔ 12 قسم۔ ہر قسم نے امب لائے۔ 12 قسم نا انہاں کول امب نے بوٹے انہاں لائے ہوئے جی، ماشاءاللہ۔ تساں امب وی دسنے آں جیہڑے لگے ہوئے نے بوٹیاں نال۔ دیکھو جی، سب چوں پہلے کیارے وی کیڈے زبردست صفائی رکھی ہوئی نے، زبردست پتہ لانا جس طرح اپنا گھر ہونا ہوئے۔ کہ اس وجہ نال اللہ پاک وی برکت پانا کہ کسے وی چیزا کی تساں اپنی چیز سمجھی کے استعمال کرو۔ تاں اے تساں تکی سکنے ہو، امب وی لگے آ، سائز وی صحیح بڑا سائز ہے۔ ہن اے اساں امبے نا بوٹا چیک کرانے آں۔ اے اللہ دتہ صاحب آخنے کہ میں آپو ڑیک لائی سی اپنے ہتھے نال۔ تساں تکی سکنے ہو کہ سائز کتنا بڑا ہے، ماڑے ہتھے چوں بڑا سائز ہے۔ اے تساں ڑیک لائی سی؟ جی، ڑیک لائی سی۔ اے دیسی امب ہے؟ دیسی امب ہے۔ ماشاءاللہ جی، دیسی امب ہے۔ جی ہاں، اے بڑا۔ زبردست۔ اے جی پچھلے سال بھی پھلیا سی، اس دفعہ بھی اس بڑا پھل دتا۔ اے ہے کہ نکے نکے بچے اتھوں چھوٹے لاہی گھننے نے۔ بڑا لدیا سی امب اساں۔ جی، جی۔ ایسا نہیں، نکے ہے نا، تکے جی۔ نکے لاہی چھوڑنے نے۔ کمال ہی ہوئی گیا جی۔ بانس لگیا سوٹی والا۔ اے انہاں بانس بھی لگے ہے جی۔ اے اتنا ہی سائز رہنا کہ بڑا ہونا؟ اتنا سائز رہنا ہے۔ صحیح ہے۔ اے سوٹی والا ہے، ٹھوس بانس ہے۔ جی، جی۔ اسی کپنے ہو، کیا کرنے ہو؟ اے کپنے ہیں اس کی۔ کپی تے پھر ہور ودھنے۔ جی۔ ہن جلنے آں اگے، اگے انہاں گائیاں وی رکھی ہوئیاں، او وی تساں دسی چھوڑنے آں کہ گائیاں دسنے وی پہلے ایسے ناڑ دسنے آں، ناڑاں نا بوٹا۔ اے تکی سنو، اے ناڑ لگے ہوئے۔ اے صحیح دسی۔ جی ہاں۔ موٹا ہونا ہے بڑا کافی۔ اے اٹھویں تیار ہونا ہے نا، اجے تے اس نے اے جیڑا تیار ہوسی، اے سوہے ہونے کہ چٹا اے ناڑ رہنا؟ اے ادھا سوہا، ادھا چٹا ہے۔ جی، ہونا صحیح مٹھا ہوسی۔ صحیح مٹھا جی ہے نا۔ کھٹا نہیں آنا؟ نہ، نہ، کھٹا نہیں۔ اے اساں کول الاچی نا بوٹا لگے ہے۔ الاچی نا؟ الاچی۔ ماشاءاللہ۔ اس نال پھل پے ہے اس نال۔ اے چھوٹا چھوٹا لگے ہے۔ لاچیاں۔ ماشاءاللہ جی، واقعی خوشبو بھی ہے اے لاچیاں نی۔ خرمانی نا بوٹا ہے۔ اے خرمانی نا بوٹا ہوئی گیا جی۔ پھل نہیں نال بنا، پھل نہیں۔ وچ اچھنے لگے ہوئے۔ جی ہاں۔ اے جناب بوٹا وے باداماں نا۔ تساں تکی سکنے ہو کتنا زیادہ اس نے پھل لگے ہوئے۔ پہلا پھل ہے، او وی اس نا۔ بڑی مہربانی تساں نی، تساں اپنا قیمتی ٹائم دتا ہوا کہ جیڑے اساں نے بندے تکنے او لگے ہوئے، خاص کری کے اتھے نے، اساں انہاں نال وی گزارش کرنے آں کہ اے ملتان چوں آئے ہوئے نے اتھے رزق کمانے واسطے، کہ تساں وی جیڑے بندے خواہش مند ہو دیسی خوراکاں کھانے نے، او انہاں نال تعاون کرو کہ اے وی انشاءاللہ تساں نال رعایت کرسن، کہ تساں نال تعاون کرسن۔ کہ چلو جی، می کہ بھائی لیاقت کی دیو اجازت، بہت جلد ملساں ایک نویں ویڈیو نال، کہ اس ویلے تک اللہ رسول نے حوالے۔